باشه چما پکیکی کارکی وهات که چما دبیجن امی بردوام بن بردوامیاوان سودت گهینه که اری تقاندنا بوریه که بچه آرمانجیه لسرویان پرسان و پرسین زده تر جه دکتور هجار بشیر سعدون شارزای زانستین سیاسی جدهو کت پرسم دکتور چما دخوازن سرچاوین دارایین هرما کردستان هشک بکن پکیکی چه آرمانجه تشتکی وها چه گهینه وان بله زور سپاس حقیقت پشتی دستگیر کردن عبدالله جلان سروک پارتا کریکار کردستان پکک وکی کمپانیه کی مساهم لیاتیه کمپانیه کی کو حقیقت مروشید واسه شروع بکرد که جلا جبال دزگین هوالگیرین هرمی و نفدولاتی و تیتبری و برن و چقو لقن جدا دناف پککی دا پیدا بونه که هر جوان چقان هر جوان بشان پککی لاینگر یعنی شیم بجین سربازین جین جدا جدا نه هرچند لقا نتوایی دناف پککی دا مایه بس گلک چقندی جبو دولت دزگاین هوالگیرین هرمی و نیو دولتی کارت کرد جبو به چند ام دبینین که سر راه هنده که چندین بوریت و گواستنا نفته و غازه سر سنور ترکیه را ندراف سنور عرض خاک ترکیه را در باز دبن چه اوین جورجیا و آذربایجان تن چه اوین لجندی تن و در باز دبن بو اروپا و بو جندی جهان چقدر پککی یان تفکر کاوان وکی هوا بحث کری هیرشت کنه سر بوریا نفتا هریما کردستانه بدیتنا من اف هیرش کردن سر بوریا نفتا هریم به تایبتی آرمانج فشار درست کردن لسر حکومت هریما کردستانه و فشار درست کردن سر پارتی دموکراتی کردستان که سرکفتی اکی بویه له هلبجارترن عراق دا و شاید سرکفتیانه دانستاندره بکد بو هف پیمانی کردن دیگر سرکفتی اکی لناف مالا شیعی دا او جی سید مقتدا صدر بو و الوری دا به انجام دا لاوازبونا دور لاینن یان پارتن نزدیک ایرانه جبو وی چند جی اوان دوید که بریکا وی تفگیرا پککی و ایرش کردن سر بوریا نفت هریما کردستانه فشار بیخنه سر هریما کردستانه فشار بیخنه تایبت سر حکومت هریما کردستانه داکو بشین هندک برجواندیت خو لعراقی بپارزن برجواندین وانا چنه لعراقی گلو؟ برجواندیت وانا گهاندنا دستالاته یان پاراستنا وی که کردنا دستالات عراقی دا او اوان هبیه و او گروپ نزیکی وانا آن او جماعت و لاین نزیکی ایرانی سرکفتنا که مظل هلبجارتنا دا نهینایه و اگر او پروگرام و او حفلی هاتین درست کرن دناورا سرکفتی که لهریما کردستان که پارتی دموکراتی کردستان و سید مقتدا صدر و او گروپ سنی کمپیوترین دنگیت خلق سنی نانا اگر اف حکومت زورینه بیتا پکینان او ده ببار بن جه مثلا وان امتیازات كوانا برينو كردنا في دولة العراق ده هبو ده هجمونا جروب وان هجمونا مثلا جروب النزيك ايران وايران بخود دناب العراق ده كمتر بيت جمو چند از تصورت كم دفين نامه كي بگين حكومت هرما كردستان كو امجي دشين بولمونا فشار دروز بكين و تاثير البرجوانديت هنگو بكين باشه ببرینا نان خلکی هرما کردستان به تقاندنا و بوریک و نان خلکی هرما کردستان جتت به تایبتی دنیا که قیران ده سودوان چیه جبلی او سودن سیاسیین تجربه حسکری سودوان یا آبوری چیه کی لپشته کی وان هان ده من قلت يعني تفكر جدا جدا نفكي كده الجير فرمان دزگین هوالگیری کارت کن وجا
وەکی کۆمپانیایەکی وەکو جێبەجێکارێ فەرمان دەوڵەتێن دەوروبەر یان دەستگایان دی طبعا ئەو دەزانن کو هەرێما کوردستانê vêgavkê ev boriya yanî serçaveyekî serekiya yê aboriya Herêma Kurdistanê ve bi vê rêkên divên fişarê bêxine ser hikûmeta Herêma Kurdistanê ku da ku بۆ نمونە ناڕازاییە دافخۆیی پێدا ببن ئەگەر دوو ڕۆژ دی حکوومەتە هەرێما کوردستانی نەشیە مەسەلەن بوچێن خۆ التزاماتت خۆی دارایی یê حکوومەتê جێبەجێ بکات ڕەنگە bi durustkirina narazayiyê navxweyî bivên fişarê bêxine ser دکتور هەژار ku ji xwepişandanên li dergehê İbrahîm Xelîl çêbûn parsal ji xwepişandanên dawiya salê li snûrê Parêzgeha Silêmaniyê çêbûn bi teqandina bûriya û tehdîd û bertekên ku em ê berdewam bin hikûmeta Herêma Kurdistanê çawa dikarîtin serwet û samanê xwe snûrên Herêma Kurdistanê ji metirsiyên zêdetirên vî grûpê hene biparêzît ça حقیقت مشکله پکک مشکله که کل سال 1991 وره مشکله که مازن بویه بو هرما کردستانه اول گروه پکک کو واره خباتوانی سیاسی و سربازی دویا دناف سنور ترکیه دابید بس اب دبینین هر جه بدایت وره و گروه شینا بچن بوتانان یان حکاری و وانو دیاربکر آزاد بکر همی گاوا گف و هرشه وان لسر هرما کردستانه بویه لعالیه کردستان روش آواجی ویگاف که سنور دنابره هرما کردستان و روجاوا سنورک بیه که سرچاوهی سرکی و گاستنا ارزاق و خارن و خارنمری و کلپلین پیداوستی جیانی بیه بو خلق روجاوا ویگاف که نه بس خلق هرما کردستان حتی خلق روجاواجی پکه کاریگری که مازن لسر کاریگری که نرینی هبیه لسر سیاست کردی لروجاوا اگر پکه مای خول کارباری روجاوا جی نکر با احتمال باردوخ وی دورجینت گشته او باردوخ کنوکه گشتیه چون هم زانی پکه گروه که هم جبال ترکیه هم جبال کمالگان نف دولتی اروپا امریکا و به گروه که تروریستی دیتنیاسین که واتا کسی که قبول نایت کردن و نایت بۆ سەر مێزە دانوستاندنێ پەکەکە نایتە قبول کردن ئەڤژی خاڵێکا دیە چکە vêgavkî ئەو دانوستاندنت ku tênekirin ji bo dubare daştina destûrê Sûriya da pekeke natiye qebûl kirin ve ew grûp biraderên encûmenên niştimanî nûkenî nêratiya xelkê Kurdistana Rojava dikin ew jî yanî rêka xwe divên ser vê meselê jî fişarekî bêxine سر هريبي وسر جهات دي تمام باشا دكتور هجار بشير سعدون شرزاي زانستين سياسي ايوار باش زور سپاس